бахшида ба 30-солагии истиқлолияти давлатии ҷумҳурии Тоҷикистон дар ҷамоати деҳоти Сомони шаҳри Ҳисор зиёда аз 30 иншооти таъйиноташон гуногун ба нақша гирифта шуда, то имрӯз дар якчанд деҳаҳои дурдаст майдончаҳои варзишӣ, дуконҳои хизматии маишӣ аз ҷониби соҳибкорони ватандӯсту ободкори маҳаллӣ мавриди баҳрабардорӣ қарор гирифтааст. از جانب اهالی و صاحبکاران حدود جماعت دیهات سومون در سال 2019 باز با استفاده 22 انشاءات جشنی به نقشه گرفته شده است و باقی مانده انشاءات‌هایی که می‌ماند تا سال 2021 از جانب صاحبکاران و از جانب اهالی حدود جماعت در یک سطح بلند به استفاده داده خواهد شد. نگفته نماند که با اعلام کردن سال‌های 2019 2021 از جانب سرور دولت سالهای رشد دهات سیاحی و هنرهای مردمی در شهر حصار از جانب مخازن اجرایی حکومت دولتی شهر حصار جهت آباد و زیبا گرداندن و جهت برگزار نمودن آذین محله بهترین در سال 2019 در دهه‌های حدود جماعت دیهات سومون که جماعت دیهات سومون از 15 دهه عبارت میباشد. در همه دهه‌ها کارهای آبادانی و سازندگی در یک سطح بلند برای مانده شده است. البته مردم با یک دل گرم، با یک روحیه بلند، سیاست پیشگرفته خردمندانه رهبر دولت محترم امام رحمان را دستگیری نموده، همه در و دیوال خود را دیوال‌های فرسوده را عوض کرده، رنگ و بار و برای جشن‌های در پیش استوده با یک تیاری خوب آمادگی دیده استوده. айни ҳол корҳои сохтмонӣ, бунгоҳи тиббӣ, кошонаи ҳусн, сартарошхона, майдончаҳои варзишӣ, корхонаҳои хурди истеҳсолӣ ва синфхонаҳои иловагӣ дар ҳамаи деҳаҳои ҷамоати деҳоти Сомони шаҳри Ҳисор аз ҷониби соҳибкорони маҳаллӣ муташаккилона ҷараён дорад. дар ин ҷо хеле дар шумо маълум аст, синфхонаҳои мо камтар аст, мактаби миёна аст, то синфҳои нӯ ҳам мехонанд. فرزندان ما در دیگر ده ها رفته میخونن. از این ما تصمیم گرفتیم که باید با قوای خودمان در اینجا سه صنف دیگر علاوه کنیم که فرزندان ما در سالهای آینده در قشر خودش صنف 11 را به اتمام رسانند. ما همین سال با طور حشر خب یک سرتراشخانه، حمام ساخته به استفاده داده هستیم به طور حشر. باید گفت که ساخته با استفاده دادن انشاءات دارای تعیینات گوناگون در شهر حصار ساکنان زیاد با جای کار و معاش خوب تامین خواهند شد و در این زمینه سطح زندگی مردم بلند می‌گردد. ساکنان این گوشه کشور با همین امید نقشه دارند که جشن‌های ملی کشور را با دستاوردهای خوب پیشواز گیرند. گزارش خورشید حلیموف، صاحب نور عبدالرسولов از شهر حصار برای برنامه اطلاعاتی نوید.